Hello diamonds, I hope you're doing great. اليوم ان شاء الله حنجاوب على الاسئلة تاعكم. درت لكم story على الانستغرام و post على اليوتيوب، قلت لكم سالوني اسئلة وراح نجاوب عليكم في فيديو يوتيوب، واليوم حنجاوب عليكم. But before start this video, make sure to subscribe the Diamond آلاء وتضغطوا على زر ال like وتفعلوا زر الجرس، وهذا هو حسابي على الانستغرام، ضيفوني فيه. ودوكا بلا ما نطول عليكم كثر، let's get started، خلينا نبدأ بالفيديو. اولا حنبدا نعرف على روحي. اسمي الاء، عمري 15 سنة، من الجزائر ومن مواليد 1 جانفي 2009. قريت سنة اولى ثانوي ودوك راني طالعه سنة ثانية ثانوي، ودرت شعبه لغات اجنبية، وهذا هو التعريف. ودوكا خلينا نبدا بالاسئلة. السؤال الأول واللي هو البلد التي تريدين زيارتها. البلد اللي راني نحلم انه نزوره هو كوريا. ملي كنت صغيرة وانا نحلم انه نزور كوريا، لاني نحب ال K-drama، ال K-pop، نحب الثقافة ولا تقاليد كوريا والى غيرها. وثاني راني حابة نروح ولا حابة نزور المانيا، وثاني تركيا. هذو هما يعني اكثر بلد راني حابة نزوره هو كوريا، وثاني المانيا وتركيا. السؤال الثاني واللي هو تحبي الصيف أو الشتاء؟ Actually I like winter. There is no reason why. يعني صراحة ما كاش سبب علاش نحب الشتاء، just I prefer winter to summer. So yeah. السؤال الثالث واللي هي ما هي أفضل رياضة عندك؟ مانيش من النوع اللي يحب يعني الرياضة بزاف، بس أكثر رياضة تعجبني واللي هي ال basketball، يعني تعجبني بزاف. It's only a game. Why you have to be mad? السؤال الرابع واللي هي ما هي مواهبك؟ كي كنت صغيرة كنت نحب بزاف الرسم، وكنت دايما نرسم شخصيات الانمي، يعني الانمي كنت نحب بزاف نتفرجهم وثاني نرسمهم. هذه هي هوايتي كي كنت صغيرة. ودوكا حاليا عندي بزاف من اللي حبست الرسم، ودوكا راني نتعلم في المونتاج والتصميم، بما انه دخلت العالم ال social media، لذلك لازم نطور من المونتاج، وثاني لازم نطور كذلك من التصميم. لذلك هذو هما الزوج اللي نقدر نقول عليهم الهوايات تاعي. السؤال الخامس واللي هو المعدل اللي تخدمي عليه في الباك. صراحة ما كاش معدل يعني محدد، ولكن راني حابة نديه فوق 15. كما على بالكم شعبة لغات ولا الأدبيين في الجزائر تصلح لهم المدارس العليا، لذلك ما كاش يعني مانيش حاطة هدف معين، الصح انه نديه فوق 15 ان شاء الله. و yes، خلونا ننتقلوا الى السؤال اللي بعده. السؤال اللي موراه اللي هو وقتاش تبيني وجهك في اليوتيوب؟ صراحة حاليا مانيش نخمم انه نبين وجهي في اليوتيوب، ولكن احتمال جد جد كبير انه نبين وجهي في المستقبل. حاليا راني نحوس انه ننجح في اليوتيوب بلا ما نبين وجهي، ولكن كما قلت لكم اكيد في المستقبل راح نبين وجهي. وهذا هو جوابي على السؤال تاعك. ودوكا خلينا ننتقل الى السؤال اللي وراه. من هو ال YouTuber ولا ال YouTubers المفضلة ولا المفضل عندك؟ نحب اكثر YouTubers تعجبني واللي من اللي كنت صغيرة وانا نتبعها واللي هي نور ستارز. تعجبني بزاف لانه نحسها قوية، واثقة من نفسها، طموحة وناجحة ثاني، لذلك تعجبني بزاف نور ستارز من اللي كنت صغيرة وانا نتبعها ونتفرجها ونحب بزاف نتفرج لها. وثان تعجبني ريما العاب يعني gaming. وثان تعجبني كاين بزاف YouTubers يعجبوني كيما روها، آياتي، أسامة، أنا صالة، ثاني كاينة نارين بيوتي، كاين أحمد أبو الرب، كاين بزاف. Wait، Few moments later. نحب ثاني نتفرج دانا علان، دعاء علان، هذو يعجبوني بزاف، وثاني نحب نتفرج لهم لانه راني نستفاد بزاف من الفيديوهات تاعهم. و yes، راني جاوبت على السؤال تاعك. ودوكا خلينا ننتقل الى السؤال اللي وراه. كيف شعورك وانت عندك ما يقارب 2000 مشترك؟ نتمنى انك تردي، انا رديت عليك. الشعور بزاف هايل الحمد لله، يعني في اقل من شهرين قدرت اني نوصل 1000 مشترك. راني بزاف فرحانة وما كنتش متخيله انه في اقل من شهرين راح نوصل لهذا العدد. وصح يقدر يبان لكم زعما عدد صغير منا، بصح هذا العدد يعني ما كنتش مستنيه انه يوصل لي في اقل من شهرين. لذلك thank you so much، وثاني شكرا على التعليقات تاعكم اللي تدعمني وتخليني انه نكمل ندير لكم فيديوهات افضل واكثر. و yes، راني جاوبت على السؤال تاعك. اللي وراه اللي هو شكون اللي شجعك باش تحلي قناة على اليوتيوب وعلاش فتحتيها؟ اللي شجعتني هي اختي ايناس، دايما تشجعني وتعاونني وتمد لي افكار، ثاني تعاوني في المونتاج والتصميم. I love you so much and thank you for your support. Parce que ملي كنت صغيرة وأنا نحلم إنه تكون عندي قناة وتكون ناجحة، وللعلم إنه كانوا عندي قنوات من قبل في اليوتيوب، ولكن للأسف ما نجحوليش وصار لهم مشكل. لذلك حليت هذه القناة، نتمنى إنه تنجح لي أكثر ونواصل فيها وما نفقدش الأمل. لذلك ما تنسوش انه تشتركوا في القناة وتضغطوا على زر ال like لانه يعاوني باش ندير فيديوهات اكثر وافضل. و yes، علاش خيرتي شعبة لغات أجنبية؟ بكل بساطة خيرتها لأنه نحب هذه الشعبة ولا نحب إنه نتعلم اللغات وكذلك نفهمهم. هذه الحاجة اللي خلتني إنه نروح للشعبة أنا نحبها ونفهمها، لذلك خيرت شعبة لغات لأنه نحس روحي نميل أكثر للغات. لونك المفضل زائد هل أنتي كيبوبية؟ نحب ال pink وال black، يعني نحب ال pink وال black، أفضل لونين عندي. نحب pink وال black. I am the one, the way your son don't. زائد هل أنتي كيبوبية؟ yes، أنا كيبوبية. ملي كنت صغيرة أنا نتبع الكيبوب، كنت نحب بزاف بلاك بينك و BTS، لحد الآن مازال نتبع في بلاك بينك. كنت نسمع بزاف الأغنية تاع بلاك بينك تاع Ddu-Du Ddu-Du. السؤال الأخير واللي هو شحال حافظة القرآن؟ و I love you so much، I love you too honey. حاليا راني وين راني؟ دوكا حاليا خلصت 17 ودخلت دوكا في الحزب 18، ومن حلمي من أكبر أحلامي إنه نختم القرآن. إن شاء الله يا ربي يوفقني ويقدرني إنه نختمه. وهنا كنا وصلنا إلى نهاية الفيديو، إن شاء الله يكون عجبكم. إذا عجبكم استمتعتم به ما تنساوش إنه تشتركوا في القناة، تضغطوا زر ال like، وتفعلوا زر الجرس باش يوصلكم أي جديد نديروه في قناتي. و goodbye، see you in the next video، bye.